ریکوڈک ءِ صدارتی ریفرنس گوشدارگ بوتگ۔ ریکوڈک کیس ءَ سپریم کورٹ ءَ گوشتگ کہ میان استمانی آمید گس ءَ پاکستان ءِ سرا جتگیں جرمانہ نیوکلیئر بمب بیت۔ دنیا ءِ کجام جاگہ ءَ پاکستان ءِ سرا سرانداز بیت۔ ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان ءَ گوشتگ کہ اگاں میان استمانی ءِ واستہ رولز ءَ نرمی کنگ ءِ معاملہ گوستگیں ریکوڈک ءِ معاملہ ءَ درج کنگ بوتیں، مروچی آمید گس ءَ کالعدم قرار داتگ ات۔ سپریم کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ چہ 25 مئی ءِ سرا وضاحت طلب کتگ۔ سپریم کورٹ ءَ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ اے درگت ءَ سپریم کورٹ بار ءِ صدر احسن بون ءُ ایڈیشنل اٹارنی جنرل آمید گس ءَ پیش بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ نیب ءَ کنٹرول کنوک ءَ دز رکینتگ ءُ سرکار آہانی دست ءَ داتگ۔ مئے ملک داں ہما وہد ءَ دیمروی کت نہ کنت، داں وہدے کہ طاقتور قانون ءِ چیردست نہ بیت۔ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ کرپشن ءِ کیس ءَ یک افسرے پٹ ءُ پول کنگ ءَ بوتگ، بلے آ افسر ءَ وتکشی کتگ۔ آئی ءِ وتکشی ءِ ویل ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ مارا چہ ایراد ءَ ہچ وڑی ترس نیست، مارا اے نظام بدل کنگی انت۔ بائدیں مہلوک ءَ زوت انصاف دیگ بہ بیت۔ نقد ءُ ایراد گرگ مئے سرا ہچ وڑی اثر نہ کپیت۔ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ جتگیں بینر ءَ گوں منی ہچ وڑی سیادی نیست۔ ہرچی کہ بینرانی سرا نبشتہ انت، من گپ ءَ گوشاں کہ آ گڑیال دز، توشہ خانہ دز انت۔ گوجرانوالہ ءِ مردماں مدام وتی فیصلہ نواز شریف ءِ حق ءَ داتگ۔ کوئٹہ ءَ 20 کلومیٹر دور ہنہ اڑوک ہم ہور ءُ ہارانی سبب ءَ تباہ بوتگ۔ اسکول ہم ہار ءَ سرمند کتگ انت۔ چکانی وانگ ءُ زانگ ءِ واستہ ہنہ اڑوک ءَ ٹینٹ اسکولے جوڑ کنگ بوتگ۔ چک ہمے اسکول ءَ وانگ ءَ انت۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءِ واستہ انگت ءَ ہاسیں گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ چار ءُ ٹپاسی ءِ نیمگ ءَ بلوچستان ءَ بشی ہورانی نیام ءَ ہار ءِ سبب ءَ ڈیمانی پروشگ ءِ پٹ ءُ پول سرجم کنگ بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ ڈیمانی ڈیزائن ءَ ٹیکنیکل ہرابی، ناقص مٹیریل ءُ سیاسی بنیاد ءَ ڈیمانی جوڑ کنگ، ردیں جاہاں ڈیمانی جوڑ کنگ ءِ سبب ءَ ڈیم پرشتگ ءُ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ گوادر ءَ یورپی یونین ءِ یک ڈلے ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں گوں ڈائریکٹر جنرل گوادر ڈویلپمنٹ اتھارٹی مجیب الرحمان کمبرانی ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ ڈی جی اے ڈائریکٹر جنرل مجیب الرحمان کمبرانی ءَ گوادر ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوادر وتی جغرافیائی ارزشت ءِ حساب ءَ دنیا ءِ توکا جتائیں مقامے داریت۔ گوادر پورٹ ءِ جوڑ بوہگ ءَ پد گوادر ءِ ارزشت گیش بوتگ۔ جیکب آباد ءَ ملیریا ءِ تباہ کاری برجاہ انت۔ سئے کسانیں چکاں ہوار چار مردم بیران۔ تعلقہ اسپتال ٹھل ءَ بیران بوتگیں چکاں ایمبولینس ہم دیگ نہ بوتگ۔ لاش موٹر سائیکل ءِ سرا لوگ ءَ برگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ جیکب آباد ءَ ہستیں ہور ءُ ہار ءَ پد ملیریا ءِ کیسانی تہا مزنیں کساسے ءَ گیشی آہانی۔ خاران ءَ گوستگیں چیزے روچ ءَ پیسر سی ٹی ڈی ءِ نیمگ ءَ دزگیر کتگیں شفقت یلانزئی ءُ حجاب یلانزئی ءِ دزگیری ءِ ہلاف ءَ آہانی کہول ءِ مردماں روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءَ چک ءُ زالبولانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ آیاں گوشتگ کہ دوہیں برات بے گناہ انت، ہچ وڑیں ویل ءَ آہانی دست مان نہ انت۔ جیکب آباد ءِ دمگ ٹلہ خان محمد بروڑو ءَ غیرت ءِ نام ءَ زالبولے ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ ناکو ءَ گوارتک خان محمد بروڑو القام غیرت ءِ نام سرا چھوکری ءُ چھوکرو اور فائرنگ کئے بے دردی ءَ قتل کئے۔ پولیس ءِ مطابق ملزم جان محمد بروڑو ءَ وہی 16 سالہ بائیکری دلشاد ءُ 25 سالہ ماجد بروڑو اور غیرت ءِ نام سرا فائرنگ کئے قتل کئے چہ ءُ فرار بیئے شو۔ اطلاع سرا پولیس پہنچ لاشاں رے تحویل ہم گتا ءُ ضروری کارروائی کئے اسپتال ءَ منتقل کئے۔ ہمائی اش پٹھا لاشاں رے وارثیں حوالے ءَ کئے چہ آخری اطلاع تائیں ملزم ءِ گرفتاری عمل ءَ ناقص گئے۔ وش نیوز، جیکب آباد۔ صادق آباد ءِ شاہی روڈ گوستگیں بازیں وہد ءَ پرشت ءُ پروشی۔ دگ ءِ سرا مزنیں کنڈانی سبب ءَ ویلانی پیش آہگ ہمک روچی کارے جوڑ بوتگ۔ سیالداریں ادارہ اے درگت ءَ ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ فیصل آباد ءَ ہشت جوڑ کنوکیں بٹہ مرگ ءِ سبب جوڑ بوہگ ءَ انت۔ بٹیاں دھت دراہگ ءِ سبب ءَ مہلوک جتائیں نادراہیانی آماچ انت۔ کینسر، ایسک ءُ ایدگہ نادراہیانی سبب ءَ مہلوک مرگ ءِ ارجان بوہگ ءَ انت، بلے ایشی ءِ گرودار کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوہگا نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوں چین ءِ صدر شی جن پنگ ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ چین ءُ پاکستان ءِ نیاما سی پیک منصوبہ ءُ اقتصادی شعبہ ءِ کمک ءِ سرا گپ ءُ تران۔ دوہیں سروکاں وتی سیادیاں گیش مہکم کنگ ءُ اسٹریٹجک پارٹنرشپ ءِ سرا گپ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ ءَ پد یک بیگواہیں مردمے بازیاب بوہگ ءَ لوگ ءَ سر بوتگ۔ بیگواہیں جمیل محمود ءِ قانون برجاہ داروکیں ادارہانی نیمگ ءَ در قانونی دزگیری ءِ ہلاف ءَ آئی ءِ برات شہزاد محمود ءِ نیمگ ءَ بازیابی ءِ واستہ درخواست دیگ بوتگ۔ درخواست اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس عامر فاروق ءَ گوش داشتگ۔ ملک ولی کاکڑ گورنر بلوچستان نامزد، زوت ءَ حلف چست کنت۔ بنجاہی وزیر آغا حسن بلوچ ءَ ہم اے گپ ءِ تصدیق کتگ کہ مزن وزیر ءَ ولی کاکڑ ءِ گورنر بلوچستان ءِ عہدہ ءِ منظوری ہم داتگ۔ کوئٹہ کسٹم ءِ حملے ءَ منشیات شپکی ءِ کوشش بے سوب جوڑ کتگ۔ کسٹم ءَ لکپاس چیک پوسٹ ءِ سرا 8 کروڑ کلدار ءِ منشیات برآمد کنان ءَ گاڑی ہم قبضہ ءَ زرتگ۔ ہالانی ردا گوستگیں روچ ءَ لکپاس کسٹم چیک پوسٹ ءِ سرا تعینات عملے ءَ چیکنگ ءِ نیاما یک گاڑی یے پٹ ءُ پول کتگ۔ گاڑی ءَ بازیں چیریں خانے ءَ منشیات چیر دیگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ فوج ءَ سیاست ءَ دزمانجنی نہ کنگ ءِ عہد کتگ۔ اللہ مکنت کہ مارشل لا ءِ وڑیں جاورال ودی بہ بنت۔ مارا بیسہ انت کہ ملک ءَ مارشل لا نہ لگیت۔ ادارے ءَ گوست ءَ چہ سبق در برتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ملک ءَ انچیں جاور ودی کنگ ءَ انت کہ مارشل لا بہ لگیت۔ عمران خان ءِ لانگ مارچ ءَ ہچ نیست۔ مردم نوں سرپداں کہ عمران خان برے دروگے بندیت۔ پاکستان گرے لسٹ ءَ درآہگ مزنیں سوبمندی یے، پاکستان ءِ معیشت ہم گہتر بوان انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں پاکستان ءَ فرانس ءِ سفیر مسٹر نیکولس گیلی ءَ جی ایچ کیو ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دفاع، سیکورٹی کمک ءُ دمگ ءِ سلامتی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان گوں فرانس ءَ سیادیاں گیش مہکم کنگ لوٹیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ رانا ثناء اللہ ملک ءِ بے سوبیں تہی کارانی وزیر ثابت بوتگ۔ اگاں اے سرکار ءَ جمہوریت ءِ سرا بیسہ انت، گڑا گچین کاری پرچا نہ کنائینیت؟ اگاں آرمی چیف ءِ تعیناتی ءَ عمران خان ءِ واستہ نیست، گڑا در ملک ءَ جستگیں ملزم ءَ چہ تعلق انت۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءِ ہلاف ءَ اڑوکی ٹویٹ ءِ کیس پیش رفت بوتگ۔ بنجاہی سرکار ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ اعظم سواتی ءِ ضمانت ءِ منسوخی ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ رجوع کتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ نادراہے بیران بوتگ، 73 نوکیں کیس رپورٹ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 0.79 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ 51 نادراہانی جاور نگیگ۔